سرور زیبا دے سرور زیبا دے مالو سر میں پہ قربان دے واہ واہ سمرا خیستہ نبی سلطان دے واہ واہ سمرا خیستہ نبی سلطان دے واہ واہ سمرا خیستہ نبی سلطان دے اب پشتو ہو گئی اب ترجمہ سنے اردو میں شاعر کیا لکھ رہا ہے مرحبا کتنا حسین میرا نبی سلطان ہے مرحبا کتنا حسین میرا نبی سلطان ہے مرحبا کتنا حسین میرا نبی سلطان ہے جانو دل قربان ہے کنہ دی قربان نے جانو ہاتھ بلند کرو جی ہاتھ نہیں تھلے کرنے ہاتھ لے راکے جانو دل قربان ساڑی جانو دل قربان ساڑی جانو دل قربان ساڑی جانو دل قربان او عاشقاں دی جانے واہ واہ کیڑا سونا نبیاں دا سلطان واہ واہ کیڑا سونا نبیاں دا سلطان مرحبا کتنا حسین میرا نبی سلطان ہے مرحبا کتنا حسین میرا نبی سلطان ہے جانو دل قربان ہے جانو دل قربان ہے وہ عاشقوں کی جان ہے مرحبا کتنا حسین میرا نبی سلطان ہے حضرت یوسف علیہ السلام والا واقعہ ذہن چ رہے شاعر کی لکھتا ہے خزوچ یوسف لی دو گھٹی گھٹی کلمہ دا کئلی دلوے سرور عالم دا کئلی دلوے سرور عالم نوزلو نبری کریو محبوب میں تمرا شان دے واہ واہ سمرا خیستہ نبی سلطان دے کوشش کرے میرے ساتھ مل کے پڑھیں واہ واہ سمرا خیستہ نبی سلطان دے واہ واہ سمرا خیستہ نبی سلطان دے اب ترجمہ سنیں انگلیاں کاٹی جنہوں نے حسن یوسف دیکھ کر انگلیاں کاٹی جنہوں نے حسن یوسف دیکھ کر دیکھ لیتی ایک نظر میرے نبی کو وہ اگر ایک نظر میرے نبی کو وہ اگر تو پھر لیتی دل پہ چھریاں پھر لیتی دل پہ چھریاں یہ میرا ایمان ہے مرحبا کتنا حسین میرا نبی مرحبا کتنا حسین میرا نبی سلطان ہے واہ واہ کتنا سونا نبیاں دا سلطان شان کی دساں میں تینوں مصطفیٰ دی آل دا شان کی دساں میں تینوں مصطفیٰ دی آل دا ذکر ہونا سونے آدھا مشکلان ٹال دا ذکر ہونا سونے آدھا مشکلان ٹال دا سونے آدھا سونا مدنی بولتا قرآن واہ واہ کتا سونا نبیاں دا سلطان